Buongiorno. Buongiorno. Come stai? Come stai? Tutto bien. Tutto bien in spagnolo, molti francesi, molti... Tutto bene. Tutto bene. Tutto bene. Tutto bene. Tutto a posto. Tutto a posto. صباح الخير. شحال هادي ما درت معاكم؟ توحشت نهضر معاكم والله. لا توحشت نهضر معاكم. شحال هادي ما هضرت. هاني غنهضر. كدايرين لاباس عليكم؟ كلشي بخير مزيان؟ صحتكم اخباركم؟ وهداك غادي نقضي واحد الغرض. نقضي واحد الغرض وما نطوم نفطر. ما فطرتش فايقه. ما فطرتش. ما فيا ما يقاد الفطور. وكاين واحد الصهودات. كاين شي صهودات. شي صهودات والله اللي علي وعالم بهاد الصودات اللي كاينين. عرفتوا الموج ديال الصاد مع الصباح؟ هذا راه الصباح والموج ديال الصاد. بريسك بريسك بغيتي تمشي في الطريق عريانه وعريانه وما ينفعش. مدينه 44 باربين. باربين ماشي باربين. باربين باربين. انا باجي شكون لي مون نيميرو تليفون؟ انا جو كوني لي شيف. صحيح انا جو كوني. اه بون تي كوني انتيرمون. على غيقول لنا النيميرو ديال التليفون ديالو بالعربيه. اللي بغات زيوت املو اركان زيوت طبيعيه زيت العود اي حاجه ديال المغرب راه كنديروا لها لي بريزون بارتو دو الموند اونتي في العالم كله. اي ميم دو الموند سمغه. وي ميم حتى تحت حتى تحت البحر تحت الماء. فزيلا قول لنا النيميرو ديالك بالعربيه. سيفاستا ايه 10 ايه 85 ايه 41 ايه 88. حفظتي النمره ديالك؟ ياه هكاك. عاود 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 لي من النمره. سيفاستا 10 اي 85 اي 41 اي 88. قلت 88 قال لك 88. سا بو شانتي فو شانتي ان بو. سي جولي كون تي لا جولي هان. C'est sexy, hein, so cute, so cute, cute, cute. Voilà, comme ça vous avez mon numéro de téléphone. N'hésitez pas à m'envoyer des messages WhatsApp. Je réponds, surtout aux femmes. Voilà, c'est gentil. Oui, mais j'ai dit c'est ma chérie. Non, non, dis, dis, dis ma maman. C'est ma maman. Oui. C'est pas ma maman. Maman, c'est ma maman. Je suis si drôle. T'as vu? Attends, regarde, attends, regarde, attends. Attention. Ah! Tape là, tape mon beau, tape, tape 5, tape 5, allez, tape 5. Tape 5. Attends. Non, non, je joue plus sinon. Tape 5. Attends. Vite, eh ben, je joue plus. Tape 5. Et doucement, monsieur. T'entends quoi le bruit de la voiture là? T'es compris? Tu vois vraiment le bruit? Non, le bruit exactement de ce moto là. Oui. Ce moto là exactement. Typique. Oui, c'est un moto typique. Typique du Maroc avec. Ouais. Bienvenue au Bled. Alors, t'es content de retrouver ton pays? Toi, t'as manqué? T'es. Ça t'a manqué, hein? Hein, ça t'a manqué tout ça, hein? L'omelette, fromage, le kasher. Il y a un appel à l'assel.
English English. No. No no no. Quoi? واحد الحراره واحد الصهد واحد سي كو سي و موري لا واحد الحراره واحد الصهد Attends, ça va? Ouais. Je sais pas si c'est bien, on verra bien. Bah, c'est le même colloque. Non, c'est pas le même, non, mais non. Il y a une chibime, ça. C'est impossible, c'est pas possible. C'est l'heure? Ouais, là c'est. C'est l'heure. C'est l'appartement. Putain, combien tu l'as pris, Alain? Alain, combien tu l'as pris? Hein? 159. Mieux, tu as d'autres dirhams. Chez BIM. BIM. Il m'a dit si ça marche pas, tu l'emmènes. Ah bon? Si, je j'ai 30 carrément, elle fait 1 litre 800. Mieux, 59. Mieux, tu as d'autres dirhams, BIM. Tu vois, je te vois. On va mettre en arrière, je vais dire que c'est un maître. Voilà. هذاك الاخر اعطي هذاك الاخر حتى داك لابارتمون اللي دخلتني حدا ها الشكل اسبيرون كي افون شلو لوبالاج شلو حتى نشوف واش خدام ولا ما خدام واش بلي تيفو دو سويت ندير فيه الماء ونشوف صافي خدام سا مارش هي سو دو 50 درهم زوين كيبين الماء هكا غزال انا عجبني وكيشعل الضوء اون بلوس تري بيان جو تروف كسي جولي كوكو هاي هاي جيت اتخافي الوغ بالنسبه للبنات شويه راه شحال هادي ما هضرت معاكم المهم الكبيدات ديولي بالنسبه للناس اللي غيسولوا هاد لابيسين بشحال شوفوا انا خديته من بريكوما خديته ب 700 درهم فيه 3 متر ديال العرض وفيه 64 ديال البروفوندور ديال الغرق 64 الوغ انا دابا انا قال لي راه كاين واحد اخر في اسواق السلام كبر منه ودير 500 درهم وغرق منه كبر منه ودير 500 درهم يعني حتقول لي بالفدا هذا بروموسيون هذا بريكوما وداير بالنسبه للناس تاع المغرب ما تعبر راه عارفه هادشي رخيص عندكم حيت هذيك راه اكسيون حنا راه كيجيبوه من معطني كيجيبوه المهم هذا تقول انه يخدم 700 درهم مع هاد لا بومب ولكن راه كبر منه كاين في اسواق السلام ب 500 درهم صافي اللي بغا تاخذو راه كبير بغا تزيد لك تبردو 3.46 سور 76 دو بروفوندور واه سي با غون شوز با بوكو دو ديفيرونس باسكو هادي 100 هذا 3 متر 100 لوتر 3 متر تا دي كومبيان 3
3m46. Oh là, là, c'est plus grand, là, 3m100. Pas 3m100 ici, 3m10, chérie. 3m100. Non, 3m10. Ma arte, j'ai vu 3m100. Chérie. قلت لكم هانتوما وزوين تلعب فيه الدراري الصغار تبردي ضغط الصيف على اقرب حنا حطيناه 76 لا بروفوندور هذا حطيناه هكا وتعرفوا الماء سخن فيه الماء سخن عمرنا وحطيناه سخن فيه الماء ايوا كتقدري تفلتري فيه الماء تنقيه وصافي هذاك حتى شي نهار نشوف ليه شي حال داك الاخر المهم لعب الدراري لعب الدراري دوزي الصيف اما داك الاخر البنات راه صافي هذاك غير نساوه عليكم هذاك ما بقاش خدام ما بقاش غنخدمو حتى نلقى ليه شي حل نقادو ليه وصافي انا كنت كنعوم خرجت شويه نتشمس وعاود عاود رجع عاوتاني نعوم Regarde, il est cuit celui-là. Hein? Je te jure qu'il est cuit, j'ai toujours voilà qu'il est cuit. Explique-moi ce que je te dis. Hey. Je vais prendre celui qui est là-bas là, au fond. Non, non, non. Ça, parce qu'il y a plus de. Parce qu'il y a plus de sauce celui-là. Là. Oui. Je sais pas si. Arrêtez la sauce, hein. C'est pas un problème de sauce, hein, monsieur. Hein? Ah, Billy! Moi je veux rien, c'est juste les gueules, même pas de viande. Je veux juste la viande comme. Je sais même pas. Moi j'aime pas trop. Moi j'aime juste. Quand on va à la restauration, je mange juste des poissons. Que des poissons, c'est tout. Moi? Moi si j'y vais, moi je prends tout. Hein. Moi je prends chic. Hein. Moi je prends. Sans les sushis. Toi tu prends, je te dis, chez moi tu prends même les frites. Oui. Ah bon? Mmh. Ah, quelle bête. C'est bon, gauche. Il faut que tu prennes ce pour verser dedans. Mmh. Non, rien. Viens, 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 viens. Prends le truc. اقسم بالله حتى واحد الصاد ما تقدرش تقلشو فيه بس حوايج خرجت
جيت إليان كيلعب شوية مع باه وأنا جيت جالسة كنتفرج على الفيلم هذا المسلسل صراحة صهد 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 عفوا لبست الكسوة مرتبة ما مشيت رطبت الكسوة بالموان نبقى لابسها سخي باش نبقى باش ما يجيش الصاد صراحة أحسن حاجة هو أنه تفزقي حوايجك وتجلسي صافي بعدا الديور راه شوية باردين من برا لكن المود ديال الصهد والله أنا نحس معكم واخا الفيديو هنايا حيت صراحة ما بالي ما ندير فيه وقولي انتم في التعاليق واش كتقيفيغو الفيديو بالهضره ولا بالهضره